محرمدیر خانیم زینب عزا کی. محرمدیر خانیم زینب عزاسی، بیزی سسلیر حسینین کربلاسی. روحو شاد اوستان شهریار، یولو باغلی قالیب دوشمن الینده، داها زوّارینین یوخ سس صداسی. بو گون کربلا ویران اولوبدور، حسین اؤز قانی ایله غلطان اولوبدور. چاغیر شاه نجف گلسین، هرایا، هرایا. گؤزل آدیوا قوربان، آغام آی. التماس دعا، چاغیر شاه نجف گلسین. هرایا، جهاد ایله آچاق یول کربلایا، علی‌نین ذوالفقاری دادا چاتسین. علی‌نین ذوالفقاری دادا چاتسین، حسین قوربانلاری گلسین منایا. جهاد میدانیدیر، جهاد میدانیدیر، میللت دایانسین، مسلمان خواب غفلتدن اویانسین، اوجالسین نعره‌ی الله اکبر، گرک کافر جهنم ایچره یانسین. آدیوا قوربان حسین آی. التماس دعام، گرک آغالار، گرک، دین اولماسا دونیانی آتماق شرف، عزتلی بیر دونیا یاراتماق سعادتدیر. حسین قوربانلاری تک شهادتله، شهادتله لقاء اللهه چاتماق. بو گون کربلا ویران اولوبدور، حسین اؤز قانی ایله غلطان اولوبدور. آدیوا قوربان گؤزل آغام آی. ای مسلمان صف چکیب دعوایا گلسین، چاغیر عباسی تاسوعایا گلسین. قیزی زینب اؤزو صاحب عزادیر، التماس دعا، چاغیر زهرانی عاشورایا گلسین. نار آغام آی. آنا اوغلو شهید اولدو مبارک، شهادتله سعید اولدو مبارک. بئله توی کیم گؤروب دونیادا قاسم، تویو یاسا دؤنن شهزاده قاسم. چون هر کس، هر او گؤزو کی امام حسنین بو گؤزل بالاسینا، قاسم آغایا آغلایا. عزیز قارداشلار، الله ذوالجلال به خاطر امام حسن اونون نامه‌ی عملینه 10 دنه آرتیق حسنه یازاجاقلار. تمام شهدا باخسین خبره، فقط حسین یوللادی بو تازه دامادی. بیلمیرم ظالملر نئینه‌دی، چاغیریر: «عمو گل، عمو گل، عمو گل. یارالاندیم عمو آی.» به، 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 احسن. او جلاد الینده بو نوحه‌نی دئییر: ظالم، توی لباسین سویموشام. قئییدده کنارا ها، محرم قوتاردی. توی لباسین سویموشام ظالم، من جانیمه دویموشام. قویموشام. باخ بیرجه اللریمه، قاندان حنا قویموشام. آخی من تازا دامادام. به، به، به. ائوین آباد، ائوین آباد. حقین ادا ائله‌دین. بو گئجه زهرانی راضی ائله‌یه، بو یتیم بالایا. ظالم توی لباسی الواندی. آی، توی لباسیم الواندی. خنجر وئرمکده حرکت، بارماقلاریم دوغراندی ظالم. جنازه‌نی حسین خیمه‌لره گتیرمه‌ییب غیر از قاضی. گلدی آقا ملزم ائله‌دی یتیم بالا، قارداشیمین یادگاری وار. آمما آغلاما، اؤلمه‌میشم. ائله جنازه‌نی گلدی قویدو، ائوینده ده آغلایاجاقسان. علی اکبر جنازه‌سینین یانینا. بیر الین قویدو علی‌نین اوره‌یینه، بیر الین قویدو قاسمین اوره‌یینه. بویوردو: خانیملار، کنیزلر، گلین بو داماد بالامی اوخشایین آی.